مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ گچین بوتگیں نمائندہ لین دزی ءِ دارگ ءَ سرکار ءِ کمک بکناں۔ مزن وزیر شہباز شریف ءَ چہ خیبر پختونخوا ءِ ارکان قومی ءُ صوبائی اسمبلی ءَ گند ءُ نند کتگ۔ اے نیام ءَ شہباز شریف ءَ گپ کتگ ءُ گوشتگ کہ لین ءِ پڑ ءَ گہتری ءَ چہ ارباں کلدار ءِ دزی ہلاسی بیت۔ انوگاں ہم غریب ءُ متوسط طبقہ ءِ واستہ لین ءِ بل کم کنگ بوتگاں۔ کراچی ءِ دمگ ڈیفنس خیابان نشاط ءَ دو ٹولیانی نیام ءَ جدید سلاہاں گوں دو نیمگی تیرگواری بوتگ۔ تیرگواری ءِ آسرا اکبر بگٹی ءِ برازتک ءَ ہوار پنچ مردم بیران بیتگ۔ بیران بیوکیں مردمانی پجار میر محسن بگٹی، میر عیسیٰ بگٹی، علی بگٹی، فہد بگٹی ءُ نصیب اللہ ءِ نام ءَ چہ بوتگ، چوشکہ ٹپیانی تہا میر علی حیدر بگٹی ءُ قائم علی ہوار اَنت۔ بنشون ءِ ردا دو نیمگی تیرگواری کوہنیں دژمن ءِ سبب پیش اتکگ۔ سروزیر بلوچستان سرفراز بگٹی صحبت پور ءَ سر بیتگ۔ سروزیر بلوچستان ءَ کمشنر نصیر آباد معین الرحمان ءُ ڈپٹی کمشنر فریدہ ترین ءَ صحبت پور ءَ سر بوہگ ءَ گوں وش اتک کتگ۔ سروزیر بلوچستان ءَ صوبائی وزیر مواصلات ءُ تعمیرات میر سلیم احمد کھوسہ ءَ چہ آئی ءِ تریزتک ءِ وفات ءِ سرا تعزیت کتگ۔ صوبائی وزراء سروزیر بلوچستان سرفراز بگٹی ءِ ہمراہ ہزانگ ءِ وزیر میر شعیب نوشیروانی، وزیر آبپاشی میر صادق عمرانی، وزیر ریونیو میر عاصم کرد گیلو ہم ہوار بوتگ اَنت۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ صحبت پور ءَ نصیر آباد دہکان کاراں چہ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ صوبائی وزراء میر سلیم خان کھوسہ، میر شعیب نوشیروانی، میر صادق عمرانی، میر عاصم کرد گیلو، پارلیمانی سیکرٹری محمد خان لہڑی ہم ہوار بوتگ اَنت۔ سروزیر بلوچستان ءَ زمیندارانی ڈل میر ثناء اللہ کھوسہ، ضلعی چیئرمین میر محمد علی کھوسہ ءُ میر سرفراز خان کھوسہ ءِ سروکی ءَ کئور ءَ آپ ءِ قلت ءِ جیڑہ ءِ درگت ءَ سرپدی داتگ۔ گوادر بار ایسوسی ایشن ءِ صدر صدیق زامرانی ایڈوکیٹ ءَ 28 جولائی ءَ بلوچ یکجہتی کمیٹی ءِ نیمگ ءَ چہ ایر کتگیں بلوچ راجی مچی ءِ پلہ مرزی ءِ جار جتگ۔ صدیق زامرانی ایڈوکیٹ ءَ وتی بیان ءَ گوشتگ کہ ملکی قوانین ءُ آئین ہمک شہری ءَ پرامن زہرشانی، مچی ءُ مظاہرہ ءِ حق دنت۔ آئی ءَ اے گپ ءِ سرا زور داتگ کہ بلوچ یکجہتی کمیٹی ءِ زہرشانی دارگ ءُ آئی ءِ کارکن ءِ ترسینگ ملک ءِ قوانین ءِ ہلاف ورزی یے۔ بلوچستان ءِ ضلع ہوشاب ءَ سیکورٹی فورسز ءِ آپریشن ءَ دو نیمگی تیرگواری ءَ ناشرکارے ہلاک بوتگ، چوشکہ دو ٹپی بیتگ اَنت۔ I S P R ءِ ردا کشگ بوتگیں ناشرکار ءِ قبضہ ءَ چہ سلاہ، گولہ بارود ءُ تراکناکیں مواد برآمد کنگ بوتگ۔ I S P R ءِ ردا کشگ بوتگیں ناشرکار اغوا، ٹارگٹ کلنگ، بازیں ناشرکاری ویلاں ہوار بوتگ۔ I S P R ءِ گوشگ اِنت کہ دمگ ءَ ایدگہ ممکنہ ناشرکارانی ہلاسی ءَ داں کلیئرنس آپریشن برجاہ بیت۔ بلوچستان ءِ ضلع پنجگور ءِ دمگ ءَ بالگتر ءَ سلاہ بندیں مردماں گاڑی ءِ سرا تیرگواری کتگ۔ تیرگواری ءِ آسرا سئے مردم بیران ءُ یکے ٹپی بیتگ۔ لیویز بنشون ءِ ردا تیرگواری ءِ ویل پنجگور ءِ دمگ بالگتر ءَ پیش اتکگ۔ اودا سلاہ بندیں مردماں گاڑی ءِ سرا تیرگواری کتگ۔ تیرگواری ءِ آسرا سئے مردم بیران چوشکہ یکے ٹپی بوتگ۔ لیویز بنشون ءِ ردا ویل ءَ پد سیکورٹی فورسز ءَ دمگ انگر کتگ۔ پاکستان پیپلز پارٹی ءِ صوبائی صدر میر چنگیز جمالی ءُ جنرل سیکرٹری روزی خان کاکڑ ءَ پریس کانفرنس ءَ چہ تران کتگ ءُ گوشتگ کہ پارٹی ءِ لھتیں مردم پارٹی ءِ نام ءُ دپ کنگ ءَ اَنت۔ بلوچستان ءِ سروزیر ءِ ہمراہی ءَ درستیں جیڑہاں گیش ءُ گیوار کنیں۔ پارٹی ہلاپ ورزی کنوک چد ءُ گیش اوپار کنگ نہ بنت۔ ایف سی بلوچستان ساؤتھ ءُ ضلع انتظامیہ ضلع کیچ ءِ تحصیل دشت ءَ مزنیں جرگہ ءِ ایر کنگ بوتگ۔ جرگہ ءَ گرین پاکستان انیشیٹو مد ءَ یک ءَ چہ کمیں مدت ءَ تحصیل دشت ءَ 125 ٹیوب ویل ءِ تنصیب ءُ آئی ءَ چہ 2500 ایکڑ زمین ءِ کشت ءُ کشار کنگ ءَ ساڑگ بوتگ۔ اے سلسلہ ءَ دیم ءَ براں روکیں سال گیش 793 ٹیوب ویل جنگ ءِ جار جنگ بیتگ۔ گوادر انٹرنیشنل ایئرپورٹ ءِ نوکاری عمل گڈی مراحل ءَ سر بوتگ۔ قومی ءُ میان استمانی پروازانی بندات زوت کنگ بیت۔ گوادر ایئرپورٹ میان استمانی معیار ءِ درائیں جدید آسراتی ءَ گوں آراستہ منصوبہ ایں۔ گوادر ایئرپورٹ بلوچستان ءِ دیمروی ءِ ہاسیں سنگ میل ثابت بیت۔ گوادر ایئرپورٹ مسافت ءَ کم کن ءُ سفر ءَ محفوظ ءُ تیز جوڑ کن۔ گوادر ایئرپورٹ ءِ افتتاح چہ دمگی مردماں روزگار ءِ موہ رسیت۔ آرمی چیف ءِ نام بانی پی ٹی I ءِ کلوہ ءِ سرا حکومت ءِ رد عمل دیما اتکگ۔ بانی پی ٹی I ءِ کلوہ ءِ رد عمل ءَ مزن وزیر ءِ سیاسی مشیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ فوج، آرمی چیف ءُ ریاست ءِ ہلاپ اے پروپیگنڈا چیر نہ بیت۔ اے وڑیں بیان ءَ چہ اے درائیں چیز شموشگ نہ باں۔ رانا ثناء اللہ ءَ اے ہم گوشتگ کہ پی ٹی I وتی بیوکیں دیوان ءَ اے گپاں زانت کہ منی گپ بوتگ، نومبر ءَ چیف جسٹس بدل بوگ ءَ چہ الیکشن ءِ تیاری کنگ بہ بیت۔ دیمپان ءِ وزیر خواجہ آصف ءَ گوشتگ کہ زہرشانی درستیں گلانی حقے ءُ زہرشانی درشان کناں، ایشی ءَ چہ ہچ فرق نہ بیت۔ دیمپان ءِ وزیر خواجہ آصف ءَ پارلیمنٹ ءِ ڈن ءَ رسانکدراں گوں تران کنان ءَ گوشتگ کہ پی ٹی I شد ہڑتال ءَ ہوار درستیں فیصلہ علامتی بیتگ۔ پی ٹی I ورگ ءِ عادتے، چریشی ءَ شد ہڑتال کنگ ءَ انت۔ خواجہ آصف ءَ اے ہم گوشتگ کہ پی ٹی I ءِ سیاست ءُ گپ ءُ تران کنگ ءِ ہچ گنجائش یل نہ کتگ۔ M9 موٹروے ءَ مسافر کوچ ءُ ٹرالر ءِ نیام ءَ ڈک ورگ ءِ آسر ءَ سئے مردم بیران۔ ریسکیو بنشون ءِ ردا لونی کوٹ ءِ جاہ ءَ اے بژنی ویل پیش اتکگ۔ اودا مسافر کوچ ءُ ٹرالر ءَ وت مہ وت ڈک وارتگ۔ ڈک ورگ ءِ آسر ءَ سئے مردم بیران، چشکہ 10 ءَ چہ گیش ٹپی بوتگ۔ واکدار ءِ گوشگ انت کہ ٹپی نوری آبادی ٹراما سینٹر ءَ برگ بوتگاں۔ پولیس ءِ ردا ویل بس ڈرائیور ءِ واب کپگ ءِ سبب ءَ پیش اتکگ۔ کراچی ءَ موسم جمبری۔ محکمہ موسمیات ءَ شہر قائد ءَ مروچی ہم کمیں ہور شنز بیگ ءِ گمان پدر کتگ۔ محکمہ موسمیات ءِ گوشگ انت کہ شہر ءَ اے وہد ءَ روکپتی نیمگ ءَ چہ 17 کلومیٹر یک کلاک ءِ حساب ءَ گوات کشگ ءَ انت۔ محکمہ موسمیات ءِ گوشگ انت کہ کراچی ءِ انوگیں درجہ حرارت 32 ڈگری سینٹی گریڈ انت۔ مروچی گیش ءَ چہ گیش درجہ حرارت 32 ءَ بگر 34 ڈگری سینٹی گریڈ داں شت کنت، چشکہ گوات ءِ تہا نمی ءِ تناسب 83 درسد انت۔